हाँ बंदा नगरी भी डाला करे अब्दुल माजिद दरियाबाद ही थी दा नम केसर रोड दे आओ करा समंदर पर शकर बांध रहा थी और दगा खुआ उस्ताद मामा दे सलाम बस कर दा हाँ शकर हुआ रोस माया दा बस दी जी ना मिस्र तलग मजल ले نام سر آسیف جی سیب دے ہاں چلتا لگ ہم بدا دا اشپاک سیب ویڈیو ہو کو کاری سیب چپی تیزی راجیو دینا گرزائی گوارے انہیں گرزائی دیدی خواب دی پکانو ہوئی خامخ کلتور کردی دیری یخی دی و با دوم را یخی دی بیاندازی کاری چه با با یکی یخی دی بیلون کرانا تاسو سوی دی سمندر پا حق لیل تا با گرمی و دیزه که یخی دی دا دل تا جور دی دیر زیتا دا مخامخ وی نی تاسو که همون و دار یو دینا خواده دیر جور دی احسان دی دا کونڈا وارا چای مئی تا او تا روزا مئی او اونو نیو او گی نیو دیر اگر شتے ها تا دشتی دیو سارا خوشی تا مندس تے تا اجمل اکای دوی تا اشپاک سیر دے یا بچہ کار دی والا ہوا آگا دوزم گاڑی والا دی میاں نے مجھے اڑا گاڑی دا میاں نے پہی چڑھا لالے کسی بڑھا نا سوی نہیں چار چار میٹر چپی ہوئی خلکو دیدی ریتون سمندر کنید استاد نه کسر مرا سمندر مرا آو کنه کنده زالا دیو کچی یو پینزه کشپک کلو رو نیسی اشپک گورا و تا شرای کاجی و سرا بی دی خواه که بود آنه کوکی مئی مولی و مئی ماشالله ماشالله دی خواه که گره بود آنه که توب کنو دا خود وجل مئی نده دا خود یکی ساتی لگی واشی دا ساتر مئی ده یار آو کنا آو بورا غریب بس کندر رو باس شاو آشی کندر رو باس دا سترگی بورا یا ماشاءاللہ प्रेजी मुर्जी तो सब रुक जाने वाला कुंडा माला रखे माला कुंडा ना की कुंडा कुंडा किन्हें आज उनका दिल जाने वेरी कमा उन्हीं से तो कब बनी खपकी था ये विष्णु तारकते मैं नशले भी ना मार जुआ दे ना सरे हाँ माजिद कम जाने का हाँ हाँ शिखा पर हम चले जा करवाए चुस आपर की करवाए चुस ना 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 कैसा है वो खराब का वो खदा مالی دچی مال را منڈی ہوئی واپس منڈی ہوئی اوڑا ما ورواش اجی دیب اوپو کی واچی یار دا خو یار ساتلو میں یار میں بس اجی سے پریداری کرد دا لگا چاڑ را والا دا یوزر ما تلگا وڑا واش اجی کی واچو چاڑا کم دا چاڑا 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 اجی سے لگا چاڑا پتا ہوا شیخا واش نا نا اونی سے میں دا سی لگ ما ویوڈیو کلے جو اجی سے با تیلے کی واچ سورا جوندے کریز آو کانا بالکل
ماشاءاللہ ماشاءاللہ اذن زمنگ سمتا قد دی بگی تو گورے ہا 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 ہا